اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیعہ اعمال سینٹر کو سبسکرائب کیجئے، لائک کیجئے، بیل آئیکن پہ کلک کیجئے تاکہ آنے والی تمام ویڈیوز بر وقت آپ کو مل سکیں۔ بدھ کے دن کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی جعل اللیل لباسا والنوم سباتا وجعل النہار نشورا لک الحمد ان بعثتنی من مرقدی ولو شئت جعلته سرمدا حمدا دائما لا ينقطع أبدا ولا يحصي له الخلائق عددا اللهم لك الحمد أن خلقت فسويت وقدرت وقضيت وأمت وأحييت وأمرت وشفيت وعافيت وأبليت وعلى العرش استويت وعلى الملك استويت أدعوك دعاء من زعفت وسيلته وانقطعت حيلته واقترب أجله وتدانى في الدنيا أمله واشتدت إلى رحمتك فاقته وعزمت لتفريطه حسرته وكسرت زلته وعثرته وخذلت لوجهك توبته فصل على محمد خاتم النبيين وعلى أهل بيته الطيبين الطاهرين وارزقني شفاعة محمد صلی اللہ علیہ وآلہ ولا تحرمنی صحبتا انک انت ارحم الراحمین اللہم اقض لی فی اربعین حربا اجعل قوتی فی طاعتک ونشاطی فی عبادتک ورغبتی فی ثوابک وزہدی فی ما یوجبنی علیم عقابک انک لطیف لما تشاء اللهم صل على محمد وآل محمد